اسلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو سنڌ آواز نيوز ۽ آئون آهيان مومل سنڌي حاضر آهي هن وقت جي اهم خبر. دولتپور صفن سينٽرل لائبرري ۾ سهولتن جي کوٽ خلاف ايڪشن ڪاميٽي جي سڏ تي شاهي بازار کان احتجاجي ريلي ڪڍي پريس ڪلب آڏو مظاهرو ڪيو ان موقعي تي زبير آزاد، آسي اختر ڀٽو، گلاب هنر، ظاهر بخش، آڪاش سليم، نياز هنر، محمد علي جوکيو، فقير عبدالحڪيم لاکو ۽ ٻين خطاب ڪندي چيو ته دولتپور ايڪشن ڪاميٽي جي ڊگهي جدوجهد جي نتيجي ۾ سيپٽمبر 2021 تي شهر ۾ سينٽرل لائبريري جو بنياد رکيو ويو پر لائبريري ۾ مڪمل سهولتون فراهم نه ڪيون ويون ۽ ٻڌايو ويو ته جلد سهولتون ميسر ٿي وينديون پر اڄ تائين ان تي عمل نه ٿي سگهيو آهي اسان سنڌ حڪومت، ڊپٽي ڪمشنر شهيد بينظير آباد ۽ ٻين اختيارن کان مطالبو ٿا ڪيون ته سينٽرل لائبريري دولتپور کي جلد کان جلد سرڪاري اداري طور آفيشل رجسٽر ڪرائي لائبريري لاء بجيٽ رکڻ سان گڏ مڪمل اسٽاف مقرر ڪيو وڃي ان سان گڏ لائبريري ۾ پاڻي، بجلي، صفائي جو نظام بهتر ڪيو وڃي. اڳواڻن چيو ته سينٽرل لائبريري ۾ انٽرنيٽ، پکن، اي سي، ڪمپيوٽرز، ڪتابن ۽ ٻين بنيادي سهولتن جو پورائو جلد کان جلد ڪيو وڃي. هنن چيو ته لائبريري جا مسئلا حل ڪرائڻ لاء احتجاجي تحريڪ جي هيء شروعات آهي، جيڪڏهن اختيارين شاگردن ۽ شهرين جي جائز مطالبن کي پورو ڪرڻ لاء جلد کان جلد اپاء نه ورتا ته تحريڪ کي وڌايو ۽ ويندو. وڌيڪ تازه ترين خبرن لاء ڏسندا رهو Sindh Awaz T V news ۽ subscribe ڪرڻ نه وساريندا.